مارشل یکیدی منم و نشان لری همین استاد جوڑ کردی دیر شاگردان لری انٹرنیشنل کلاریان دا پاکستان دی بازی گٹی پا ہمات دیر توریالیان دی بازی گٹی پا ہمات دیر توریالیان دی همین مارشل یکیدی منم و نشان لری همین استاد جوڑ کردی دیر شاگردان لری انٹرنیشنل کلاریان دا پاکستان دی بازی گٹی پا ہمات دیر توریالیان دی بازی گٹی پا ہمات دیر توریالیان دی انٹرنیشنل کلاریان دا پاکستان دی بازی گٹی پا ہمات دیر توریالیان دی بازی گٹی پا ہمات دیر توریالیان دی همین مارشل یکیدی منم و نشان لری همین استاد جوڑ کردی دیر شاگردان لری انٹرنیشنل کلاریان دا پاکستان دی بازی گٹی پا ہمات دیر توریالیان دی بازی گٹی پا ہمات دیر توریالیان دی همین مارشل یکیدی منم و نشان لری همین استاد جوڑ کردی دیر شاگردان لری انٹرنیشنل کلاریان دا پاکستان دی بازی گٹی پا ہمات دیر توریالیان دی بازی گٹی پا ہمات دیر توریالیان دی
مایل یې پو په هنر امین مارشل اکیډمی نوم و نشان لري امین استاد جوړ کړی دی ډېر شاګردان لري انټرنیشنل کلاړیان د پاکستان دي بازی ګټي په همت چتوریالیان دي بازی ګټي په همت چتوریالیان دي